جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے میں موجود ہاں اپݨی پیاری وستی سندیلہ شریف دے اندر۔ اے تہاکوں ݙسدا پیا ہوسی پچھوں جھمراں، رونقاں، محفلاں، آئے ہائے، ٻی ڳالھ کائنی۔ خوبصورت سرائیکی جھمر لڳی کھڑی ہے۔ تے اڄ سندیلہ شریف حضرت خواجہ فیض محمد شاہ جمالی اور حضرت خواجہ غلام یاسین شاہ جمالی سئیں دا عرس دا ݙوجھا ݙینہہ ہے۔ تے کل کوں انشاءاللہ وزن وغیرہ چوسی، انشاءاللہ ریت دے ٻورے وی چوسن، اوندے بعد گسنیاں وی ہوسن، اوندے بعد پتھر وی چوسن۔ ولا ہک دفعہ ولا یکے دوستیں کوں میں دعوت ݙیساں، یکے دوست آؤ، کل کوں انشاءاللہ ٻہوں اچھی رونق ہوسی، اتھاں کنے جھمراں وی ہوسن، اوندے بعد وزن وغیرہ وی چوسی۔ تے آؤ ہݨ تہاکوں سرائیکی جھمر ݙکھیندے۔ حیاتی چاچا۔ اے بابا پیر سئیں دا عرس ہے، خواجہ تاج رسول دا بابا۔ چاچا مشتاق، کیا حال ہے؟ دعا ہے سئیں، اللہ دی رحمت ہے۔ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے، شکر ہے سوہݨا۔ اے کیڑھے پیر دا عرس مبارک؟ رسول دا سئیں، خواجہ تاج رسول سندیلہ شریف سئیں۔ اچھا۔ پیر خواجہ غلام یار سئیں دا عرس۔ اے عرس مبارک ہر سال ہوندے پیا؟ ہر سال سئیں، ہر سال میݙا سوہݨا، ہر سال ہوندے۔ اتھاں انہاں کیا کیا ہوندی ہے پئی؟ اتھاں ہر شے، قوالی ہوندی ہے، جھمر تاڑی ہوندی ہے۔ وزن ہی چیندن؟ جی جی، وزن ہی ہݨ چیسن سوہݨا۔ اچھا۔ سوہݨا پیر خواجہ تاج رسول آوݨ دی کر۔ اللہ سئیں تہاکوں جزا عطا فرمائے۔ آمین۔ اللہ سئیں رزق روزی برکت عطا فرمائے۔ آمین۔ اللہ سئیں دین دنیا آخرت سوہݨی فرمائے۔ آمین۔ اللہ سئیں محبت سلامت۔ حافظ۔ صاحب۔ حافظ صاحب، ہتھ ہلا چھوڑو، ویری گڈ۔ آ جائیے۔ حافظ صاحب۔ ساݙا سرائیکی چینل ہے۔ بالکل، بالکل۔ ساݙی وستی خندیلے دا خواجہ غلام یاسین صاحب دی دربار تے۔ بالکل۔ ساݙے جانے پہچانے سنگر عبدالغفار کنوں صاحب دی تمام مہربانی ہے۔ تابعدار۔ ساݙے دوست آئے کھڑے، مردا پیٹ لڳا پئے۔ بالکل۔ اساں اپݨے عرس کوں سݨیندے کھڑوں۔ واہ واہ۔ کون آہدے؟ سویلے ہوسی پئی۔ وزن سویلے چیسن؟ ہاں، وزن سویلے چیسن، سویلے۔ اچھا، جھمر سویلے ہی ہوسی پئی؟ جھمر سویلے مشکل ہے۔ اچھا۔ ہاں، جھمر سویلے کائنا ہوسی۔ چلو، اللہ خیر۔ اللہ۔ اے تاں موٹر سائیکل سارا اپݨا ہے۔ ایہو؟ موٹر سائیکل ون ٹو فائیو اپݨا ہے، غریب ہو، میݙا بھرا۔ میلے تے انجوائے کریندے ودو؟ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ انجوائے ودے کرے تو تھوڑا۔ اے میݙا راجہ بھرا ہے۔ اچھا۔ میں حاجی مشتاق اور شادی کے اندر۔